في صوت الى ابو علي. ها ابو علي هذا نسيبك. تحية الى الشباب، احنا شرفناكم وشرفتونا. شوف صفوان وصلوا الى الدمام، هذا ود عمتك يا ابو إيه، ود عمتك صار ناخذ اغراض من سوق الخضرة، من سوق الخضرة ومن هالمحل الجميل هذا. وده اخذ لي واحدة بحرينيه من المحل. لا الله لا يقولها.